ዮሐናም እስራን 4ን ጉንበት ዕለተናጽነት ወይ እንኳን አብዚ ናይናጽነት ዕለት በዓል አብጽሐኩም ዝብል አመር በመስሊ ዓለም ፍጡርን ዘስደመመ ህዝብን ሀገርን ምስንዕ ዘባም እንመዝኖን እታ እዝላጽይት ሰምዖን በመስማዓት ቆንዘውን ዘለ ሀገርን አደን ከመይ ከም ዝመዝኖም ንዘመዛዝን አእምሮ ዘለዎ በአርአያ ስላሴን ዝተፈጥረን ብቓል ፍጣር ድማ ከምስልና ሰብን ስራሕ ተባሂሉሉ ሰብን ዝኾነን ከማዛዝኖ ከሎ ልብ ማንም ሰብር ብሂል ብምዃኑ ንማንም ስውር ኣይኮነን ከምቲ ክትበል ዓዝደለኻ ኣባ ጉንባሕ ዛግራት ሰሚያ ዝበሃል ግን ወልፍ ጓይላን ድበላን ዘላን ሆይሆይታን ንምርዋይ ዝተፈላለዩ ምኽንያታት ይመፁ እዮም ገደ ኻቦ መግዛእቲ ሳዕርናሉ ወይ ከም ሃገር ላዕላውነት ዝወንናሉ ወይ እውን ሰማዕታትና ዝኽፈልናሉን ዝብሉ ድማ ካብቶም ምኽንያታት ናይዚ ዮሓነ እዮም መግዛእቲ ሳዕርናሉ ዝብል ኣምር ኣብዚ ዝሓለፈ 600 ዓመታት ዝተፈላለየ መግዛእቲ ዋላ እኳ ተሰዓርና ምስዓር መግዛእቲ ከም ኣርማና ጽነት ተወሲዱ ብኣቦታትና ጓይላን ደበላን ፍጹም ኣይተገበረሉን እኳ ዳ ዳግማይ ወዲ ዓዲ ይኹን ባሕሮም ሰጊሩ ዝመጽእ ገዛ ይካየሉ ኣብ ምውድዳን ምስሎምን ምትዕረራይ መሳርዖም ናኣቦታትና ወትሩ ድልዋት ብምዃን ይነቑሑ ነይሮም እዮም ምውናን ላዕላውነት ከም ምልክት ናጽነት ተቖጺሩ በዓል ዝግበረሉ ነይሩ እንተዝኸውን እውን ልዕሊ 200 ዝኾነ ሃገራት ንሃገራዊ በዓላትን ወይ ናይ ናጽነት ዕለትን ናይ ላዕላውነት ሽም ሂበን ከኽብሮም እተዓዘብና ኣብ ዓለም ስለ ዘለና እውን ከም ዓለምና ምበልና ሰማዕታትና ዝኸፈልናሉ ተተባሂሉ እውን ኣብ ብእኩብን ክስደድ ብእኩብ ክንሃልቕ ብእኩብ ኣብ ጉዳጉድ ክንበሊ እዮም ተሰዊኦም ንብል ብምህላውና ምስ ብድዕን ላግፅን ክፅብፀብ ዝኽእል ልሳን ብምዃኑ ንፈራዲ ገዲፍናዮ ናብ ዋና ነገርና ክንምለስ ይሓይሽ ይብል ግን ዮሓና እንቋዓብቋዓኪ ትበሃል ዘላ ወላዲት እታ 7 ወሊዳ ብ7 እዮም ተመንጢላ ኣብ ዓመት መርድእ ውልዳ ክትቅበል ፀሓይ ዝዓርባን ገለብ ኩናት ዝተረፉ ብሲናይን ባሕርን መቕላ ድማ ብማእሰርቲ ስቓይን ቋሪጦም ክትበልዕ ዝተገደደት ብ7 ዝበልሑ ሓዘን ሴፍ ልባ ተሰጢቑ 7 ጸሊም ክዳን ዝለበሳን ኣብ 70 ዕፅፉን ኣብያተ ማእሰርቲ ማህፀና ፈሲሱ ውሉዳ ክትደሊ የእጋራ ዝጠለማን ከም ዋላ ኸጣፍ መሓውራ ዝነቕዓን ኣብ ፍቐዶ ዝቋሕቋሓት ተወለዳት ቤት ማእሰርቲ ከም ከልቢ ጎደና ብ7 ኣባትር ዝባና ሰንቢሩ ብጥሜትና ፍቖትን ብ7 ቁናን ከብዳን ልባን ተጠዊፉ ሕቋ ዝጠለማ ክሳብ ሎሚ ኣብ እግር ገበላ ተኾርምያ ዘላ ኣደድያ ዮሓና እንቋዓብቃዓ ክትበሃል ዘላስ ወይስ ነታ ኣብ ገነታዊ ኤውሮጳን ኣሜሪካን ኣራጢጣ ብ7 ሕብሪ ሜክ ኣብ ገጻ ዘብረቕርቕ 7 ኣልባሶ ተቆኒና ዕለታዊ ትዝሐቕ ኣብ ዓመት መጽአ ክረምቲ ዓድና ትመላለሰት 7 ገረወኛ በለስ ትበልዕ 7 ሰሙን ኣብ ልዕሊ ኣዴታት ዝሃገርን ምስላን ከተርኢ ገዛ ገዛ ብቋንቋ ብዓዲ ተጉርዕ ከምኡ ውን 7 ወሊዳ ናይ 7ዮም ትንፋስ ገንዘብ ልማኖ ካብ ፀዓዱ ተቐቢላ 7ዮም ኣምሂራ ብ7ዮም ትንፋስ ማሚቓ ኣብ ዳስ ቀታሊ ዓሊላ ኣብ ሬሳ ህፃናት ብሓድ ትስዕስዕ ዘላ ደድዩ ዮሓና ትበሃል ዘላ መን እያ ምናልባት ነዛ ግርም ዘላን ዝነበረት ናደቲ ኮይኑ ይግባ እዩ ምክንያቱም ብስቃይታ ኣደ 7 ደቃ ዝዘቕበበት ኣደት ነብር ኣብ ድኽሰብ ዝኾነት እዚ መቓልሒ ዮሓና ምናልባት ነቲ 5 ወሊዱ ካብ በኹሪ ክሳብ ሕሳስ ልደ ተሓዲጉ መብረሲኢኑ ብኽትር ድኻም ኣብ ዕሩ ጸሚዱ ድቃ ዝጠሎሞን ኣብ ደረት ግራት ተማሓዲጉ ዘስተማስል ዘሎ ኣቦድዩስ ዋላ ነቲ ኣብ ጣዕሚ ዓዲ ግብሪ ፀዓዱ እንዳበልዐ ስልምቲ ሰበይቱ ኣኽቲሉ ክራባታ ባንዴራ ኣብ ዝፍጣጥ ከብዱ ኣውሪዱ ደቁ መሪሑ ኣብ ዳስ ብድዕ ኣኽዲዱ ዮሓና ዝብል ዘሎ ወላዲ እዩ እንኳ ሓጎሰካ ዝበሃል ዘሎ ወላዲ ኣይናይ ወላዲ ኾን እዩ ክልቲኦም ደቂ ሓደ ሃገር እዮም ግን ድማ ኣብ ዕጫና ፅነት ህላውን ከብድን ሕቆን ዝኾኑ ግዜ ዝፈረዶም ዜጋታት እዮም በቲ ሓደ ወገን ውን ምናልባት ኣብ ባሕርን ሰሃራን ሰንጢቑ ብሕሱም ግፍዒ በርጊጉ ኣብ ዝብፅሕ ምስ በፅሐ ሰዲዑ ኣብ ርሻውን ትፀዓዱ ዓሪዱ ብገንዘቦም ክዳን ቀይሩ ኣብ ዋይፋይን ኢንተርነትን ተኸቢቡ ዝሕሉን ውዑይን ካብ ፍሬጅ ጎጎቲቱ ፍቕሪ ምስ ቀታልየይ ወይ ሞት ዝብል ዘሎ መንእሰይ ዶስ ዋላ ነቲ ኣምላኽ ዝፈጠራ ትንፋስ ጨራም ንፋስ ካይትረክብ ብደርዘን ብሽሕን ኣብ ጎዳጉዲ ዝሃገር ተቐቢሩ ከም ደርሆ ገበላ ንቁፅባኒ ኣብ ማይ ኣሊኹ ንምንባር ዝቃልስ ዘሎን
نزات حيكر يا عبايتم لي تقصيرو بحلنا نبدجز ملالس كاب إد ولادي تزخل سزنا برا الصبح نجرانا في قوم مثل حبر تفحقو عبر خط ليمو أبكشا وديقو ناتسنا زنافقن أبي أتم أسر تزها جوجن زلو زيجاديو إتيوهانا نمنيوم كلت يوم زمن سعدك حنترستندك حنتعجانيرم اتحاد بلچ اگزی اتحاد مارگچ اتاریخ گزی اب کلت هلاو فرید و معلوم سلازی نمنومی اونکو اب کعکه زبال زلو نتوم اکالاتوم یوهانا ناتسنتن کتول زهابو موم کمزی سبت حاسیبوم مسکورات اکالاتوم اب کتماتات زهاگرست دربیون بزفاس سیعن توم نبعات گوهی زفسسون بستقرارات اکالاتوم گوسسن دابرو عدمی امزرگ مزرلو سنکولان کنات دو والاس نتوم اعمر ام به گدف سنکله بشم تگاریل نانیرنا مجگان سموینا زبل زرلو تگاریل نالا زبلو هگرت انتینام لومی یوهانا زبلو ازرلو ناتس نتوم رمز کوینا زلبلو توم معرز والدو بحان سهران سگیروم او هزبوتا تقمیت ام هزبا گمبار ویموت زبلو زرلو تگاریل تی هزبا گمبار دیو اتی اب کنیون کتماتات ایرتران تدربی فقط آنگولو اب عربیت انتقالت ایلو زلمن زلو سنکول تگرد لاین ازی اب سعدونات ازو تو هاجرت اروپان آمریکان زن برزلو تگرد لاین حدق زیم اب حد علمان وق نیرمیم حجگن ات حد استرف اقلب تو حجیز و کابتنات ازو تی از بالا هاجر برگی گو هدیمو یوهانا خبل کلم ات حدقن نسل هاجر زخفل اکالاتو تلیمو بسنکل تعینو خنب عیو علم سلازی اتیوهانا زبحل زلو عین ایوم یوهانا نمانن بخمینی کاون علوم یوهانا انکو عبقعکم نتو ما بستفلالی بتخرسیانات ایوروپان امریکان عسکیروم گنزب موبان تکابو مؤمنان بتقلولن شروفون کاب اگر تابوتن دا سرقوم زرخصن ستوگزن مسکلن صنات سلنا خطیلوم بسم علماون کتالن زمحل زلو اغششتن دیاکوناتن نایه گدف ترکمرکن دوالاس نیسر عمت ابگزات حیرم دفرت کالیوه دا به منافق نست خصصون دخون گلوباتم تمزمیزو ایدم تا تویم معرق لبسون پپسون نامن به حیل است من تلوم رسم امران زخون مرح حیمرت نزه گریم یوهانا زبحل زلو منیم من البات از یوهانا نتوم هامبرگرن فرتاتن کب کم بزحم سرکونا فریجاتن دابلعوم قرص من حنقولهم نستوعلى شو دك قاعد قبل زخون من سياتها قدف دهويس نتم باش حد زغط صارو كساب لومي نفساتو من منفسو من كعرف استعاقتو أبقاها سنسانا دقون عدد تليان تتصف سيفهم نفقر تعدم كي كدو استحرم زيقاتات من سيات نايم ازيو هانا نتنا فقو ده امباسن كلاوات هكدف نفسن حسرتن امن زران نتنوفين مروی گفت مفت قتل تن کوینن به حرتت باندی رازد خر رازد لوا گر از دیویس نتن ابر خاتت مخازن و تطلیبیا با حیلن زین و برون زد فران اما هتسان زل لو هتسان کم سگنا و حصه کم عصاد ما اب حری زول دان زلوان زعبین من نتاو کبرن گریفن مزل لو کبابن هجراتن کم اسلام سلیم حجابن لویت انتخادینن اب مقصودانن لیبیان گپس زهال کن زل لوا گر از دک هجریم یوهانا زبحل زور لحزبی عین ایم. اتی بتمیت زحل لبن بنتصلت ایت حمشت تنفس نحنت علز انگل زور لو علاس. اتی حمشت جزی حمشت بیاب تبلیع و موقس اخساب زمان لسفرت عتن ترم رنز رجم زور لوم. عبد جزر کب حزبیم. ات یوهانا زبحل زور لو لچ خدمت متصیش و عت تابوت مل اختات متصویع آمس گینو که ود لچ تخرع. بمبا ختمت صدق استحرمو اف بمبان مكاين بطاتن كحلو منبارو جارك استقير هزبي اوشت هاگر زولو ايرتراو ديو ويس اتي لتش غيدا تا امراب زر رأيلو هاگر تساعدو تشو قيتقو شو عطا قزينا معال تشاور تحاسيبو شو عطا كريما تلبيتقو ابسالونا راتيتقو زمارو تصو فيلمن مسلن كحر منبارو ورق ازغيره نانا ايروبا ايرتراويم يوهانا زبهر زولو ابوم اتی شو عت تنفس بر بعد جز خت لل بچک ان گید گیدان جز هنی صوم بد زورت علت اون دفرس و کفرس راست دک اون زارن زر کابد است مستحیز از کلاب تزول هزب دیو ویس اتی نمقتل نمفرس نکل تمی تاید کفیلو قتال زجبل زلم بزیر هت الله هجر گن زب زمیتون قتال افتیو عبد خان حفش حرستان است من تل جزال مرتن
منبر از جزز الهزب اوروبايوم اتيو حنا انقع ابقع كازب بهز الهزب منيوم ዛ ዮሐና ትባል ዘለ ሀገር ቅድሚ ዮሐና መባላ ዘይነበራ 365 አብያተ ማእሰርተ ሐኒጻም ዩኒቨርሲቲ ዝረገጠትን ፍርቅ ሚሊዮን ዜጋታ ዝዳጎነትን ህዝባዝ በተነትን ልዕለ 1 ሚሊዮን ዜጋታ ታደብ ሰግረም ከሃድሙ ዘባረረትን ልዕለ 9000 ትንፈ ዜጋታ አብሲናይን ማእከላይ ባህርን ከሃልቁ ስማዝ ጽዋዕን አብያተ ምሁረን ጸሎትን አጽያ ምዕለምን መረሸነን አንደራት ዝኸፈተት ሀገር ዲያም ويستان سخط قمت الله زلخا بيمفرستان استخبابتن من إسياتان هتصاناتان زحاب حابتن ويحسكو الطوان تسقابن فتيرا خبر زيقاتا تاملي أكبر خازملات هاقريام يوهانات بحل زلا منيام إتام يوهانات بحل زلا بانديرا إتا سلستميتن حامساش دشتن ريساتات دكام أبحر غالك ومساطة بانديرا بحزن دنينن سقلت علتن مولو تحرمن አፍሪካ ዘዋላን ሳግን ዜግነት ዘምሬ ሰዓታት ከሄዳ በአፍሪካውያን ወንዚፋም ፍርቅነትን ሐዘንን ተሐሲማ በሐጎስ ደረደስታን ከመሳጣ ብሪ ከዘዋለት ባንዲራ ዲያ ወይስ እታን ደርጊ አምሐርኛ ተካን ደርግ ትግርኛ ባብ ዝኸፈተ ተዕለት ያም ወይድማ እታ አብኖ ሰከፍ 30 ኪሎ ሜትር ሰብካይን ቃሳቀስ ተአገደላን በመንነት ከዝግለጽ ታሲራ ዘይኮናስ መርሐ ኃይል ኻብዝ ፈቀዳ ጭራን ጎረቀት ክትንቃሳቀስ ጥራህ ትፍቀዳ ዓዲ ወይድማ እታ በባቡን አውቶቡስን ለሚንካ ብዝገዛ ኸያ ዑና መኪናን ሀገራትን ዶባት ሰናጥካም አብቃ ሕዝበለካ ብቃ ሕዝበለካ መንገዲ ብናጽነት ትንቃሳቀሰላ ዘለኻነ ስደት ሀገር ያም አይነት ያ እንቋ ለተናጽነት አብቃ ክትባል ዘለ ሀገር ናጽነት ሕግና ይናጻጸልን ዩም እትናጽነት ዘለዎ ንሱ አቡ አብ ነብሱ ዘሐድር ሕግ ለዎ እትሕግ ዘለዎ ድማ ማንም ዘይምንጥሎ ናጽነት አለዎ ናጽነት ማንም ልክዕ ከምዚ አብ ኤውሮጳን አሜሪካን እስራኤልን ለሚንካን ተሰዲድ ካንተ በልዓሉ ዘለኻ በደላብ ዝበጽሐካ ጊዜ ድማ አንቀጽን ፍቅድን ጠቂሱ ዝዘርየልካ ሕግ ማለት እዩ ናጽነት ማለት ቃል ብቃሉ ሕጊ እዩ ሕግ ድማ ንስኻ ንንስኻ ኮንካ ክትነበር ከም ሰብሰብ ኮንካ ሰብ ክትመስል ከም ሰብ ድማ ዝመርፅካዮን ዝሓርኻዮን ሕሪኻ ክትሰላስል ጠብቓ ኮይኑ መሰል ዝህበካ ዓንዲ እዩ ናጽነት ማለት ሕጊ ሃገርን መንግስትን መተሓዳደሪ ህይወትን መርሒ ኩሎም ዜጋታትን እዩ ስለዚ ናጽነት ዘለዎ ሰብ ሕጊ ኣለዎ ሕጊ ዘለዎ ድማ ናጽነት ኣለዎ ስለዚ ድማ እዩ ናጽነት ዘለዎ ዘይስደድ ጥራሕ ዘይኮነ ዘይካላበትን ዘይእሰርን ብኾም እሰብን መንግስትን ክብረቱ ኣይድፈርን ኣይቅተልን ኣይውቃዕን ኣይግረፍን ምክንያቱ ናጽነት ዘለዎ ብሕጊ ዝሓድር ሰብ ስለ ዝኾነ እቲ ኣለኒ ዝብሎ ናጽነት ሕጊ ኮይኑ ክጣበቐሉ ሙሉእ ዓቕምን ሓይልን ስለ ዘለዎ እዩ ንሕና ግን ኣብዚ ኩሉ የለናን እቲ ዘገርም ድማ ሕጊ የብልና ናጽነት ኣለና ዝብል ኣምር ኣብቶም ተቃዊምና ናጽነት ከነምፅኢና ዝብሉ ተቃዋምቲ ክትሰምዕ ከለኻ ናጽነት ተለካ ኔ ናይ ናጽነት ትቃለስ ኣለኻ ዝብል ኣድሚዕኻ ተሓልፎ ብምዃኑ ሕጊ ክንተክል ዝብል ዝንቡዕ ዘረባ በቲ ናጽነት ኣለኒ ትብሎ ዘለኻ ብህሎ ተፍርሶ ብምህላውካ ከተስተውህለሉ ክሳብ ዘይከኣልካ ተቃሊስካቶም ጸለውጡ ፍጹም ክህሉ ኣይክእልን እዩ ገለም ብግርህነት ገለም ብተንኮል ኤርትራ ካብ መግዛእቲ ናጻ ዝወፀትሉ ዕለት ዝብል ምኽንያት ክህቡ ንቡር ኣብ ዝኾነሉ ዘሎ ናይ ሃልወሰ ሓሳብ ኤርትራ ካበይ ናይ መግዛእቲ ናጻ ወፀ ዝብል መጎተ ክምልሶ ዓቕሚ ዘሎም ኣይኮነን መግዛእቲ ማለት ብዘይ ድሌትካ ብዘይ ፍረፃማን ሓደ ሓያል የስቂልካ ተገዛእኒ ዝብል መጎቶ ዘለዎ መንግስቲ ውድብ ወይ ውልቀ ሰብ ዝውሃብ ቅጽል እዩ ንምስለ ስርዓት ደርግን ህዝብና ብቋንቋ ይተጠቀም ንነብስኻ ከምምሕዳርን ምምራሕን ድማ ናተይ ታራን ግደን ኩሉ ኣለዎ ኢትዮጵያውነት ሃገርነት እምበር ኤርትራ ዝበሃል ሃገር ክትሓስብ መሰል የብልካን ዝብል መጎቶ እዩ ብመግዛእቲ ተሰይሙ ናብ በረኻታት ከርተትን ቃልሲ ተወፊሩ እዚ መግዛት ዝተባሃለ መግዛት ድማ ክትንተን ከሎ ህዝብና ተጨኒቁ ተኣሲሩ ተጨቂኑ ተቐቲሉን ተገፊዑን ኣብ ገዛ ዓዱ ጓና ኮይኑ ተሰዲዱ ጠሚዩ ዝብል ቃል ዝርዝር ተሰኒዩ ንቓልሲ ተኻይዱ ካብዚ ቃላት እዚ ናጻ ኮይንና ክንነብር ተመኒዩ ድማ ተቓሊሱ ግን እቲ ኣብ ግዜ ደርግ ተኣሲሩ ዝተባሃለ ህዝቢ ቅድሚ ተኣሲሩሉ ብዘይፈልጥ ኣገባብ ክእሰር ተገይሩ እዩ ተቀቲሉን ተገፊዑን ዝተባህለ ህዝቢ ክብር ዴታትና ብዘነውር መልክዕ ብዕፅፍን ድርብን ተቀቲሉን ተገፊዑን ኣብ ግዜ መግዛእት ደርጊ ገዛ ዓዱ ጓና ኮይኑ ዝተባህለ ህዝቢ ኣብ ታሪኩ ተራእዩ ብዘይፈልጥ ኣብ ዓዱ ጓና ሰፊሩ
كم جنگا فقرو بعتتاتن مزرعتاتن كسفر تفريدهم اتي عبقزي درقت اميز تبهال هزبنا عب تاريخو ترعي بزيفة اللتمية تقاطعهم بصفرون رحاتون زفر حريسو زمحاسي اخالو كم قفة تسيرو تزميتو لعلى حدا بان خيب اللعتا اقيدهم اخلن كاب النابن كاينك اسا استحيرو بحق كاي ترفي كاو ابتوبوسات المكاين تمنزعو استرعيلو نينات سنت كزير كيبيو كاب كزير درقن العل دمات امي تقالي علوم اتي مريرو الناس تبها لمقزاتي مراتو كاب زنبرا بعص في كاب برخي عينا يتعلي حنقول زلو سبكون يونات سنت رخيبنا بزب المفكر يزان سبك عب زوغي زلوم من البات لبقر راحت كسل بزخل قالت التوهيل واستما هزلات تهليون ايرترا خما هاجر كتقوم سلا زخال الزبل مخنيات بيا عمرو طعي سبع عقبت فتر عقم يقولون هاجر زبحال نتا هاجر زبلا زي غانا زي جنوت مسل وحس مستقبر ترحيم هاجر هاجر تسمى شمن غوبن مريتن بحر سلا زلو ايكوناتن امونغو حلفت تنفاسن موتن استقرقره حزبي سلا زنبراون لالاويت كتبهال ايتخيلن يام زي ملكع هاجر نتزنبر كاب ايرترا بعصف تبلت اب مدرخ عالم بكل انتناو من قدي كد مخلا انتسرع ننبسا خم هاجر تحسب قن هاجر يكون كنستو هالة تايوان هاجر نلالاو نتن مخونت نيرام ويدما كاب كناتن ورو خناتن عمليت ازي قاتاتا بسلام سنيتن كنو رعاف كيدام مثلا حق من قسنا انقسا مرحطا بقبو النامرت اترويت زبان بهاجن سنناي من قدن زخفتت اب سومال تركب سومالي لاند حجر مخونت نيريام جن عملها خطانا عبتك قتالينا تبحيتو بلسانو كنزاربن كنو ماغوتن حق خن كحلن استمرصنا ابز مريت كابزلو فطرت استفلنا ناي امسول بحر سعدلنا حزب خوين ناس نتام شوعات تنفاس كبيرا شوعات تصليم كدان زلبسات شوعات ولدا بغزا مسو صمو ادو قوم زي فلتات فقد برخا كدل يمشو عطا قزي ودي قاشو عطا قزي يعصم تقار استسبع برد زاد زيام بتا شو عطا الباسو تقونينا شو عطا زحور كدان لبسا نتم شو عطا دكا اختيلا شو عطا عين مقبن دابل عطو عل سبيت هكدا فيوها نختب بالتو علالام اتي مسادرتو جانا اتصر نفسو ابصبر قدام زي البسو محواتو قنو أبقاها سمخازينو عدت عليان كلون استرفي حواتو أبقودا وقود تخردينم عصب أبراخم تفلاليوم استرفي عصم تمسانا قول أم قنو باتيوخو كساب زوط سساق يزلو يحواتو تنفاسنا سنتن دا تتصبيو اتمس أمزنا بره كبحار عمليتو تنفاسو زاد حنم أبقودا وقود هكدف عمليتو أبقزاو تسعدو زسفرة أبقون فرش داكيسو يوهانا قو أبقا عكا خبري سمعلوم نتي ندرار إلى دوكو زخوون زبلع زحارباتو مثل دوكو خور إنا نشع زقنزوم عبكوركو حندن دس نقدتو خور ميو نبعات سب أي نوشت إزنا بعزرلوم نوشت أهاجر ولادي إتي دوكو عمروصن بلوصن سالو نغميتو سلوم تاولا أخطيلوم جنزب سعدو ببعينو تمقبن نولداتو زقرب زرلو كدعبوم يوهانا نكو عبك عكا خبلو يزانا يسمع لهم مسليات نحاسو زي كردومو غيرو قديت سرعات هاني سنان نتنر يو كاين زارو ومسمع الزواد ما كين يدو بزسقر زيق نتن من نتن كنصوع توسينوس حق يتزارو وكتزارو مستدلي دم ما فقاد حتاتو ناي فقاد نامر سمزو حابكم دم ما نتي نحنا ندليو طرح تزارو وزوبلو كحيلاتات كبيبو منا نرق لنا نحنا قن كاب بيت حقوس بيت حزن مخاد زيادة برخة حساب سلزو والدلنا داسكم تحاربنا ابت داس نايتا شو عطا كنتس انا نعن مرز علنا كاب داس قد عطن داس قويلان دقسن ابت داس نايتو ما بسلستمي تسوسان حموشن ابيات ما اسر تستخزنون بنقسن نتوم نقسن نتوم تمنت الو مزقازنون ابي عصم تمز فطر زولو دمت ستميت السقايني ازان نخسم نعن مرز علنا كاب شو عطا حبر زع عبلو لأخي باخوم ابت تسلم حبر ولادتنان ابتي بنبعز جم جمي عنتا تيربيات اللو زلا قودنان عبد دك اخوته معدو بخفرن عصفن زفاس سنه بعتا كنتمت نمرص علنا داس رخصتن كد عتن حد حد ود ساينو اسيمو حد حدكم انكو عبقعكم كتبهالو مسلكم حلو يم مسلنا سجنون تحمون اب عودن ام ارا قرني بنسبت حقن اتا ابن بعزل عدن بعتا مسدرزات اتي بحسم تميت تعصفم ابن دك ازطلمم حصانات مستدرارون
اتی برای امیدو مبرز سعنه بمبر عبرخم سبرن اب مکرز الولادی مکر امزازمن سرد کل حسام ناس اگرم سدرممن اب گدا گد زلو عشل کم فتحتی ایراب نبشخه نبیت مستملسن اب گهسن مخزناتن زلو ریساتتنا اب تاوت عدم سعرفن شعوم نحنا بگدنا انکو عب کعکم زیکونس اید کمی ما مواد ایفترالکم کمن بلاکم اچم بسم الزهزبی بحقی بحق لو من بلاکم علنم سنای کزیم بجا غبا اغسنا زمرير